سی ونڄ سیج کوں مارے چٹے، مول نہ ہٹے۔ ہاں، ہاں۔ آکھے کن ڳیا میݙا خان کنڈل، ہائے رات ستی ہم کٹھے خالی کھٹے۔ پا پلڑو پئی ویݨ کرے، نہ بھاویں ڳہݨے ڳٹھے تروڑ تے سٹے۔ ہاں، ہاں۔ دھاڑ آزاد مئی سسڑی دی، نہ سول منڈھوں تھئے مٹھے سیت اچ ونٹے۔ ہاں۔ آکھس حال وے لوکو کیچی پیچی، میݙے کنڈل کوں زوریں شتر چڑھائی ڄلدن۔ ہاں، ہاں۔ میݙی ملکہ زیب اشرافت دی، وچ شہر بھنبھور کھڑائی ڄلدن۔ ہاں، ہاں۔ میݙا بند بند ظالماں بند کیتا، ہاں۔ میکوں سنڄڑے کیچ پھٹائی ڄلدن۔ آزاد ہجر دے کٹھیاں دی لابھاہیں جھوک جلائی ڄلدن۔ کر کر دھاڑاں آکھے سسی، ہاں، ہاں۔ میݙے کنل کوں چوری چا ڳن، اٹھ دھرکا ڳن۔ ہک رات دی پرنی رے پیکی، میݙی سیج کوں بھاہیں لا ڳن، مار مکا ڳن۔ نندر ستی میں مٹھڑی تے، اڄ ݙاڈھا ظلم وسا ڳن، کھوٹ کما ڳن۔ ہے ارمان آزاد ایہو، میکوں اوپری سمجھ بھلا ڳن، پاند چھڑا ڳن۔ واہ، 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 واہ۔ ہائے۔ سہیلی ہئی جیڑھی کٹھے کھیݙݨ آلی ہئی، او دامن اچ آ تے چمبڑ ڳئی، آکھیس پاڳل تھی ڳئیں، تیݙا دماغ خراب تھی ڳئے، ہوت بلوچ ہا، کیا تیں نال وفا کیتس، تیں اونوں کھڑ تے نسی مکلایا۔ اڄاں اٹھیں دے پیرے چا تے بھڄدی پئی، پچھوں ویندی، رل مرسیں جنگلیں وچ۔ اوندا دامن اچوں ہتھ کونڈے بھن تے اوکوں دھکا ݙے سٹیس۔ آکھیس دامن چھوڑ سہیلی کملی، ہاں، ہاں۔ تیݙا ناحق روز دا شر ہے۔ کعبہ کیچ دی منزل نظرے، پر اسرار سفر ہے۔ قبلے خان پنل کوں ڄاتم، عشق میݙا رہبر ہے۔ آزاد امید ہے پار پڄیسی، او بے شک لڄ پرور ہے۔ بھڄ پئی سسی کیچ دے راہ ݙو، تن سوز فراق دی بھا ہس، یار جدا ہس۔ کر کر رووے سخت وکھوہے، نیر ہنجھوں وی سوا ہس، نہ کوئی واہ ہس۔ روہ جبل کنڈیالے تھل، ہئی کلڑی نہ کوئی ہمراہ ہس، سول سوا ہس۔ عشق آزاد ذلیل کیتس، سر ݙتا پنل دے راہ ہس، سمجھ وفا ہس۔ ہائے ہائے۔ عرضائی لا ڳئے، انسانی شکل بݨ تے دڑکا ݙتے۔ اوں آکھے چھوکری کیݙے ویندی پئی، پاڳل تھی ودی؟ اوں آکھے ہٹ ونڄ مرد بیگانہ، توں کون ہی میݙے نال الاوݨ آلا؟ میں اپݨے خان پنل ݙو ویندی پئی آں۔ کس کیچ مکرانے، توں تاں راہیں رل مرسیں۔ میں عرضائی لا کے انسانی شکل بݨ تے تیݙے اڳوں آیا کھڑاں۔ عرضائی سئیں دڑکا ݙتے۔ اوں آکھے عرضائی سسی کوں آکھیا، ڳالھیں نہ کر پنل دا ماݨا، ہئی عقل ایاݨا۔ سئے سلطان سکندر ٹر ڳئے، کئی رستم شاہ راݨا، میں کیا ڄاݨاں۔ واہ واہ۔ کتھ مومل رنگین محل، کتھ پینگھ پپل ملکاݨا، کوڑ ٹکاݨا۔ بے شک۔ موت آزاد ہر ہک تے آئی، ہے دستور پراݨا، کہیں نہیں رہݨا۔ سسی دا سچا عشق آ ٻول پئی ہے۔ واہ واہ۔ اوں آکھے عرضائی کوں آکھیا سسی، کر حوصلہ جی کمبوا نہ، شوخ الا نہ۔ ہاں۔ واہ۔ جاں گھن آ کہیں کیچی کوں، ہاں۔ جاں گھن آ کئی پروانہ، وقت گنوا نہ۔ ہاں۔ لکھ ݙیوے میݙا خان پنل، پچھے کئی نہیں عذر بہانہ، لکھ شکرانہ۔ ہاں۔ بن ہوت ݙٹھے ایویں جند نہ ݙیساں۔ آزاد ہݨ مغز کھپا نہ، نیڑے آ نہ، پرے کھڑا رہ ڳئے، نیڑے نہ آویں۔ اچھا۔ آجڑی ہا ٻکروال ہا، اونکوں نانی دعائیں ݙیندی، تیکوں اللہ سئیں بر وچ کنوار ݙیسی۔ او خوش تھی ویندا، ݙو ترے ٹپے مار گھندا۔ تے او آ ڳئی ہے، تسی ہئی پاݨی دی، پیریں چھالے ہن، کپڑے لیراں تھئے ودے ہن، وال کھلے ودے ہن، پنو پنو کریندی ودی ہئی۔ پچھیں اوں آکھیا، ادا آجڑیا میکوں ݙو گھٹ پاݨی دے ݙے چا، میں کرمیں سڑی اڳوں تے سفر کریساں۔ اوں آکھیا، یار او نانی دے دعائیں قبول تھی ڳئن۔ نانی دے دعائیں قبول تھی ڳئن تے تاں ادھا سرے نکڑی ہے۔ ادا آئیں میکوں پاݨی ولا پلا چا، میں اڳوں تے سفر کریساں۔ ݙوجھا دفعہ آکھیس ولا، تریجھا دفعہ آکھیس، جلے ٹھزو، اوندے اکھیں ٻئی طرح تھی ڳئن۔ پچھے آکھیس، مردیں ویلے آکھیا، سسی میݙی لاش کوں کوئی نہ دفناوے، ہتھ نہ لاوے۔ واہ واہ۔ میں لڄ ہاں لڄدار پنل دی، شاید متاں شرماوے، رنج پھلاوے، کرنگ رلے ویران جنگل۔ واہ واہ۔ خوف نہیں بلا پئی کھاوے، وچ روہ راوے، ترس پوس لا غرض پنل، آزاد متاں لنگھ آوے، آن الاوے۔ واہ واہ۔ ݙوجھا بند آکھیا، جھل مویوں خانہ درد وݙا۔ سسی پئی آہدی اے، جھل مویوں خانہ درد وݙا، نہیں دل دی آس پنیندا۔ اڄ کون ہے وارث سر جنگلاں، رت خون نڳال رنیندا۔ جے بعد مرݨ لنگھ آویں متاں، وے ڈھولا درد بھنیندا۔ واہ۔ آزاد قبر دے ٻاہروں ہوسیا پاڑیا پاند چنیندا۔ واہ۔ آجڑی یار ڳیا، مال ہوندا ڳیا، ݙینہہ لہہ ڳئے، او پکڑی ٻیٹھے پاند کوں۔ او سسی زمین داخل تھی ڳئی ہے۔ خان پنل کوں جو ٹائم ملے، او جتی گھر ونڄ پنے، اوکوں نشہ ݙے تے نیتا نے۔ اوں آکھے ناراض نہ تھی لڄدار سسی، نہیں تاں کیچیاں جوڑ بہانہ۔ ہاں بے وس مجبوری وچ، تھیاں وینداں کیچ روانہ۔ سر تیں تݨساں گݙ تھی مرساں، تھیسی منصف کل وی زمانہ۔ واہ۔ آزاد اکھیسن لوک سبھے، ہاویں یار ہلالی خان آں۔ واہ واہ۔ خان پنل کوں جے ٹائم ملے، سویرے مارھے تے چڑھے آوے تاں آوے، او سر اچ مٹی پاتی ٻیٹھے، روندا ٻیٹھے۔ وے کائیں ماری ادا، ایویں کیوں روندا ٻیٹھیں؟ اوں ایویں ݙٹھے۔ اوں آکھے خانا نہ پچھ حال، میکوں نانی روز دعائیں ݙیندی ہئی، بر وچ پلیتے کوں کؤار ݙیسی اللہ سئیں۔ ݙتی ہس مگر شے دا ٻے دی ہئی، پنو پنو کریندی ودی ہئی۔ ٻیا پتہ کائنی۔ ہائے ہائے۔ خان پنل فٹ مارھے توں لتھے۔ تے ݙٹھے ساں پاند پکڑی ٻیٹھا تے ݙٹھے ساں اللہ نہ بھلاوے، ہے میݙی سسی، میݙے پچھوں ہی ہے رل موئی ہے ان جنگلے وچ۔ ہائے ہائے۔ پچھے اتھائیں کیا آکھے، قبر سسی تے آیا خان پنل، کھڑا آکھے ہے ارمان سسی، بے وس تھی تھل مارو دے وچ آن ݙتو جند جان سسی، تیݙی ہک ہک زلف دے مل دا نی، میݙا کیچ شہر مکران سسی، واہ عشق دی لاج آزاد پلیو ہن تیݙڑے لکھ احسان سسی۔ قبر پھٹ ڳئی ہے۔ آواز آئی آکھے، قبر سسی وچوں آواز آیا، میݙا جی آیا مہمان، آپ وسیں تیݙا کیچ وسیلہ، جند جیویں کیچ دا خان آں۔ آ ݙیکھ سہی ݙکھ چندری دے، سئیاں اڄ توݨی غردان آں۔ ہئی واسطہ رب دا نہ کیچ ونڄیں، آزاد ݙوجھا ݙکھ لا نہ۔ خان پنل وی کٹھے کر۔ واہ واہ۔ اے ہے انہاں دی پیار دی کہانی۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ ہاں، سبحان اللہ۔ ہاں۔